اليوم موضوعنا patient with renal disease. طبعا بعدين احنا يعني نبدأ اليوم case history. وحقيقة the best approach to a clinical problem is with starting with a case history. Our patient 65 years old teacher. His past medical history is hypertension controlled on amlodipine, ankylosing spondylitis, ankylosing spondylitis connective tissue disorder. راح تاخذوا ان شاء الله بالمرحله الخامسه ولكم تفاصيل عليه اكيد بالموديول مال المسكولوسكيليتال. The pain is relieved by ibuprofen. Ibuprofen تعرفون بالفارماكولوجي is a type of non-steroidal anti-inflammatory drugs. He's generally fit and well and enjoyed walking with his dog. Over 3 to 4 weeks, he noticed that his ankles were swollen and his trousers were getting tight. He eventually went to see his GP when he, general practitioner, when he started getting worse, short of breath, walking upstairs, potential dyspnea on exertion. And there is no other, he's hypertensive, ankylosing spondylitis, he's an amlodipine and ibuprofen. He was well until 3 to 4 weeks ago when he noticed leg swelling and exertional dyspnea. So, his GP performed general examination for the patient. And he noticed that he's apyrexial, there is no fever. His pulse rate is 76 beat per minute, but the pressure 132 over 65 millimeter mercury. The heart sounds were normal, chest examination, dullness at both lung bases. At both lung bases, there will be dullness. Skills, examination skills, يعني dullness at the lung bases may be due to bilateral pleural effusion. طبعا لازم نسوي لازم نسوي interpretation with the clinical feature. فمريض عنده leg edema شوف عنده هيك ممكن نتوقع انه هذه dullness at the lung bases is due to bilateral pleural effusions. And there are pedal and sacral edema, يعني edema of the betting edema of the legs. نشوفهم بصورة betting edema of the legs من تضغط على ال leg at the shin. وتتركها يبقى print of imprint of your finger. This is pedal and sacral edema. That's that the patient has a form of edema. طبعا sacral and ascites maybe. These are a form of generalized edema. فإذا bilateral and generalized edema نفكر بالكوز. هسه احنا ممكن نفكر as approach to such a case لازم نعرف what are the causes of generalized edema. ممكن يصير عندنا excess salt and water retention in the extracellular space. Salt and water موجود بال extracellular space فطبعا راح يسوي لنا edema بال interstitial space. ممكن يكون renal failure. بال renal failure ليش يصير edema؟ Because inability of the kidneys to remove extra salt and water. فيصير accumulation of salt and water in the interstitial fluid فيصير عندنا edema. أو disorder of Starling equation equilibrium. تعرفون ال forces working around the capillaries حكينا عليها أكثر من مرة. Forces working around the capillary end اللي هي ال hydrostatic pressure وال osmotic pressure. Hydrostatic pressure يعني ضغط القلب أو ضغط ال pressure of the tissues. وال osmotic pressure the pressure exerted by the proteins. Whether in the plasma or in the interstitial. هذه الفاكتورز طبعا بالفينوس اند راح تاخذوها راح نشوف سلايد عليها بالفينوس اند تفرق عن الارتريال اند. ف ذا ارتريال اند ات فيفرز فلويد اند كارينج وذ نيوتريانت تو جو اوت اوف ذا كابيلاري. وبالفينوس اند بالعكس ذا فورسز ار نيجاتيف اند بولينج ذا the fluid and the waste product into the capillaries. But in this disturbance and this equilibrium of Starling forces around the capillary, it may cause edema. بس هم راح ناخذ تفاصيل عليها. هذا طبعا الكابيلاري اند
هنا الفينيول هنا الارتريول and this is the capillary. طبعا اكو another force هي الليمفاتيك. الليمفاتيكس also absorb some good amount of fluid daily around 3 to 4 liters per day. Around 10% of interstitial absorbed by the capillaries. Forces around working around the capillaries are different forces. طبعا بنشوف السلايد الثاني يصير عندنا اوضح. This is the arteriole and this is the veins, this is the capillaries. يبدي البريشر عالي الهيدروستاتيك بريشر ويبدي ينزل. طبعا يبدي ينزل لانه كل ما جاي نفقد كل ما راح نفقد فلويد من اللوس اوف فروم ذا بلازما. هنا راح نفقد فلويد من البلازما بيكوز اوف انكريس هيدروستاتيك بريشر. تعرفون احنا الارتريول نوصل لحد الارتريول اند ما عندنا بورس. الارتري ما بي اي ثقوب. الفلويد والبروتينز والنيوترينتس اللي بداخله راح تبقى نفسها. فالبريشر يبقى عالي بس من نوصل للكابيلاري اند كابيلاري تعرفون الكابيلاري ذير ار بورز فراح يطلع عندنا الفلويد وراح تطلع عندنا النيوترينز من البلازما فراح والهيدروستاتيك بريشر هنا قوي اذا يدفع عندنا من الهارت بعدنا اكو هيدروستاتيك بريشر فتطلع الفلويد والنيوترينت تطلع من الارتريال اند. اللي راح يصير عندنا fluid loss, fluid will go to the interstitium. من يبدي يقل البريشر الى ان يتساوى بالانترستيشن ويا هنا نو يصير loss of plasma gain to the plasma. طبعا تصير no change. من يزيد هنا بالعكس نوصل هنا يبدي يقل البريشر يصير البريشر مال الانكوتيك بريشر اوف ذا بلازما اعلى لان البلازما بروتيز ما يصير بها فلتريشن. بلازما بروتيز تبقى موجوده. البلازما بروتين هي الانكوتيك بريشر اكزيرت انكوتيك بريشر بيسحب الفلويد من الانترستيشيوم للكابيلاري. فمن نوصل هاي المرحله راح يصير الانكوتيك بريشر اعلى من الهيدروستاتيك بريشر اعلى ويا طبعا الهيدروستاتيك بريشر اوف ذا تيشوز. This will favor fluid will go from the interstitium to the capillaries. طبعا محمل بالويست برودكتس. فهذه بالفينوس اند. بعدين طبعا راح يروح للفينيولز. These are the forces acting around a capillary. What are the causes of generalized edema? مثل ما حكينا احنا حكينا الميكانيزمز. بس راح نحكي الديزيز اللي سوينا generalized edema. مثل ما قلنا اول cause excess salt and water retention. And water in extracellular fluid. راح يزيد عندي اذا زاد عندي salt and water in the extracellular fluid شنو الكوزز مالته؟ رينال فيلر. رينال فيلر ليش؟ لانه the kidneys cannot excrete or remove extra salt and water. فراح يصير بي accumulation وراح يسوي لي طبعا عندي edema. او disorders of the Starling equilibrium. في السلايد اللي شفتوه قبل شويه الفورسز الاربعه اللي hydrostatic pressure of the plasma. The oncotic pressure of the plasma, hydrostatic pressure of the interstitium, and osmotic pressure of the interstitium. The osmotic or the oncotic pressure, هذا تسلط البروتينز الموجودة أو the osmotic actively osmotic substances like protein. هذا the osmotic pressure يسحب الفلويد. يسحب الفلويد مثلا إذا the osmotic pressure of the plasma يعني بالكابيلر يسحب الفلويد باتجاهه. بينما the hydrostatic pressure يدفع الفلويد يعني يدفع الفلويد الى الخارج عكس الاوزموتيك بريشر اكزيرتد باي ذا بروتينز. فاذا انكريز كابيلاري بريشر لايك ان هارت فيلر يصير عندنا هارت فيلر يصير عندنا انكريز كابيلاري بريشر كيس هيدروستاتيك بريشر فراح يصير ان فيفر اوف فلويد اند سولت اند ووتر جوز اوت اوف ذا كابيلاري يروح للانترستيشيوم يصير عندي ايديم. او decrease in the colloid oncotic pressure أو البروتينز الموجودة بالبلازما هي تسحب الفلويد من الانترستيشيوم نسميه oncotic pressure exert a negative pressure تسحب الفلويد الموجود بالانترستيشيوم. لأن أنا إذا عندي إذا قلت الكولويد oncotic pressure يعني البلازما مثلا قلت البلازما بروتينز especially the plasma albumin إذا قلت فطبعا راح الفلويد الانكوتيك بريشر راح يقل
فهذا اللي ما راح يسحب فلويد من الانترستيشيوم، راح يصير accumulation of the fluid، بالعكس انت عند الانترستيشيوم راح يصير عندي ايديما. شنو الكونديشن اللي تقلل البلازما بروتين؟ مثلا الليفر ديزيزز، قلنا مصنع الالبومين هو الليفر، فاذا صار عندي كرونيك ليفر ديزيز راح يصير عندي هايبو البومينيميا، ومن يقل الالبومين راح يقل البلازما اوزموتيك اور اونكوتيك بريشر اور كولويد اونكوتيك بريشر، ومن راح يقل راح يصير فيفر اوف فلويد اكيوميليشن فلويد اند سولت ريتينشن اند اكيوميليشن ان ذا انترستيشال فلويد. انذر كوز هو نفروتيك سيندروم. نفروتيك سيندروم هو يعني هو طبعا مثل ما حكينا ذاك الاسبوع، وقلنا السيندروم هو يعني اتس نوت ا ديزيز، اتس كونستليشن اوف ساينز اند سيمبتومز. فالنفروتيك سيندروم يتكون تقريبا من اربع اشياء مهمه، هي تبدي بال يبدي اول شيء يبدي الكيدنيز المفروض ما تطلع البومين، من يصير عندي دمج للجلوميرولس راح الالبومين يطلع باليورين، من يطلع الالبومين باليورين يصير عندنا اول ستيج هي البروتين يوريا. اذا صارت عندنا بروتين يوريا، انا بس اشوف وياي انتو طلابنا رجاء، واضحة الصورة والصوت واضحة تفهمون عليهم؟ جيد ممتاز جيد جيد. نرجع لمحاضرتنا. ليفر ديزيز بصير عندي ليفر ديزيز، الليفر تقريبا يفرز يعني خلينا نقول 3 جرامز اوف البومين بير داي. اذا اللوس اكثر من الكاباسيتي اوف ذا ليفر تو كومبنسيت راح تصير عندي راح يقلل الالبومين بصير هايبو البومينيميا. اذا فيرست ستيج هي بروتين يوريا، سكند بارت اوف نفروتيك سيندروم بصير عندي هايبو البومينيميا، قلل الالبومين سيرم البومين بالبلاد قل، من يقلل الالبومين ايش راح يصير عندي؟ راح يقلل بلازما اور كولويد اونكوتيك بريشر، من يقلل الكولويد اونكوتيك بريشر ايش راح يصير عندي؟ راح تصير عندي ايديما. فاذا النفروتيك سيندروم هو بروتين يوريا، هايبو البومينيميا، جنراليزد ايديما بيتنج ايديما اند هايبر كوليستروليميا، يصير وياهم هايبر كوليستروليميا فور كوزز. طبعا ان شاء الله راح تاخذوها ان شاء الله من تاخذون النفرولوجي. فذيس ار ذا بارتس اوف النفروتيك سيندروم از ا كوز اوف جنراليزد ايديما بيكوز اوف ذا ميكانيزم از ديكريز ان كولويد oncotic pressure in the plasma oncotic pressure because of excretion of albumin in the urine secondary to glomerular diseases. Another mechanism of generalized edema here increase in the interstitial protein concentration due to increase the protein permeability especially in inflammation. هاي طبعا سوينا localized edema يصير inflammation يصير accumulation يصير interstitial protein يزيد الinterstitial protein concentration. يزيد البروتين concentration راح يسحب fluid وياه يصير عندي edema especially this is a form of احنا الinflammation markers of inflammation هي hotness redness swelling or edema. Edema why? Because of protein accumulation and the protein exert a negative pressure pull fluid to the site of inflammation فممكن يسوي لي localized edema. Another cause of edema is vasodilation and elevated venous pressure. وهذا طبعا ممكن يسوي لي just leg edema. Or another important cause but of localized not generalized edema هي lymphatic obstruction. قلت احنا lymphatics تمتص تقريبا 10% of them. فإذا صار عندي lymphatic obstruction مثلا بالليج على سبيل المثال راح تصير عندي يعني بس characteristic lymphatic edema is non-pitting. يعني أنت من تضغط أصبعك وتعوفه ما راح يعني راح يبقى ما راح يبقى الأثر مال الأصبع مالتك الإمبرنت مال الأصبع مالتك ما راح يبقى، مو مثل البيتنج edema مال other causes. lymphatic obstruction مثلا صار عندي especially أكثر شيء بالfemales after breast surgery على سبيل المثال after surgery of breast cancer يصير يسوون axillary clearance يشيلون axillary lymph nodes يصير يعني obstruction to the lymphatic fluid يصير عندهم مثلا بس single hand تصير بها edema. This is a form of localized non-pitting edema.
او طبعا اكو يعني الباراسايت الاخير ماخذين في الياس يسوي ليفكتياس يصير الرجل كانما يعني باراسيتيك انفكشن اوف ذا ليمف نودز فيسوي اوبستراكشن اوف ذا ليمف سبيشال يعني موست لايكلي ون ليج ويكون اليفنتياس يصير كانما جلد وش اسمه الرجل كانما مثل الفيل اليفنت يعني increase in size but is non-pitting. Edema but is non-pitting. This is a form of lymphatic edema. It is a cause of localized, not generalized edema. نرجع لمريضنا هذا. What are the causes, what are the differential diagnosis of edema in this patient? It may be renal failure. It may be heart failure, liver disease, or it may be a nephrotic syndrome. He has a generalized edema. He has sacral edema, bilateral pitting edema, has basal crepitation, he is hypertensive, has ankylosing spondylitis, had dyspnea of exertion. بناخذ ال signs and symptoms فممكن طبعا انه اذا ناخذها ليش فكرنا renal failure؟ لانه يعني the patient is hypertension and is good cause of renal failure. لان المريض ياخذ non steroidal anti inflammatory drugs which also may exacerbate renal function. ممكن نفكر بالرينال فيلر. هارت فيلر because of dyspnea on exertion, the patient has bilateral basal crepitation, bilateral pleural effusions and generalized edema. فهو hypertension, also hypertension is a good cause of diastolic heart failure. فممكن انه المريض عنده هارت فيلر. او ممكن المريض عنده liver disease because of generalized edema فكرنا به. او ممكن المريض عنده nephrotic syndrome, والnephrotic syndrome طبعا ممكن يصير ويا الهايبرتنشن وممكن يصير ويا النون ستيرويدال يعني انفلامتري دراجز وممكن يسبب لنا كل الكلينيكال فيتشر. فاحنا خلينا ديفرنشال دايجنوزز وهسه طبعا وهي مو اوست اوف ذيس ار نوت ا سبيسيفيك دايجنوزز يعني رينال فيلر له ماني ماني كوزز احنا ما اذا لقينا رينال فيلر لازم نلقى الكوز اوف رينال فيلر. هارت فيلر لازم نلقى الكوز اوف هارت فيلر. ليفر ديزيز ويش تايب اوف ليفر ديزيز وات از ذا كوز اوف ليفر ديزيز. Nephrotic syndrome, there are many, many different subtypes of nephrotic syndrome. We have to approach the case carefully. لازم نسوي احنا كطبيب طبعا احنا نبدا هيستوري تيكينج نروح للاكزامينشن ورا الاكزامينشن نسوي targeted and specific investigation. يعني احنا investigation لازم مو يعني عبث احنا نسوي investigation. Investigation مالتنا لازم تكون targeted حسب ال suspicion. يعني نخلي differential diagnosis ونبدأ investigation مالتنا either to prove or to reject a diagnosis. فيعني إذا شاك disease مثلا this disease either to prove it, to prove the disease or to remove it from the list of differential diagnosis. فإذا احنا مفكرين برينال فيلر we have to check the markers of renal function especially blood urea and serum creatinine and serum electrolytes like sodium, potassium and calcium. لازم تعرفون الـ يعني how to assess the function of each organ. يعني لا ولازم تعرفون النورمال values قبل توصلوا مثلا للمرحلة الرابعة لازم تعرفون النورمال values of blood urea, serum creatinine, serum electrolytes. These are the most commonly used investigations لأنه ممكن تجيكم أسئلة ما بها النورمال values. These are commonly used investigations. You have to know the normal reference values. Okay. إذا شكينا heart failure طبعا إحنا نسوي له ECG ونسوي له echocardiogram. ECG to assess underlying ischemia, anarrhythm abnormalities, atrial fibrillation, bradycardia, tachycardia, and echocardiogram. Is very important to assess the left ventricular systolic or the heart in general, right or left, the systolic and diastolic function. نقدر نشوف the heart valves. نقدر نشوف the pericardium. نقدر نشوف any pericardial fluid. نقدر نشوف the ejection fraction. فنقدر من خلاله نحكم على the systolic function. نقدر نشوف what if there is any shunt, any abnormal left ventricular hypertrophy. And even the diastolic dysfunction can be assessed by echocardiography. Echocardiography is very important investigation for to explore or prove the diagnosis of heart failure. Liver disease, we have to check the liver. مثل ما قلنا بالمحاضرة السابقة عندنا liver function test.
هي الليفر انزيمز اس جي او تي اس جي بي تي سيرم الكلام فوسفاتيز واللي حكينا عليها بالمحاضره السابقه. سيرم البومين از امبورتنت اند سم تايمز ذا بروثرومبين تايم مثل ما حكينا بالمحاضره السابقه بالاضافه الى الابدومينال التراساوند also is a useful تشوفون size of the liver تشوفون nodularity size or small size liver nodular هذا يجي ويا liver cirrhosis ultrasound is important investigation also for renal function especially for obstruction obstruction or what we call obstructive uropathy بس احنا patient ما عندنا feature بالهيستوري تدلل على انه هو عنده renal although those over the age of 50, we may suspect obstructive uropathy, especially in male in cases of prostatic hypertrophy. فممكن prostatic hypertrophy يجينا with evidence of renal failure. فلذلك ultrasound may be a part of examination of the renal and the liver function. إذا شكينا بنفروتك syndrome, ندز المريض urine for albumin. General urine exam, especially urine for albumin. Part of it, the most important part, we'll show albumin. We have the protein urea, and we have 24-hour urine albumin, and we'll show the nephrotic range of protein urea and non-nephrotic range of protein urea. If it's more than 3 grams per 24 hours, then we'll show nephrotic range of protein urea. Less than 3 grams, non-nephrotic range of protein urea. In addition to that, we'll check the serum albumin. If the protein in urine is high, and the serum albumin is low, this is most likely with edema, we fulfill the diagnosis of nephrotic syndrome. Okay. نبدي هسه احنا قلنا احنا نشيك الرينال فانكشن، شيكنا اليوريا والسيروم الكترولايز. البلد الصوديوم مالته طلع 132 which is slightly lower than the reference range، اللور ليمت 135 ل 145 ل 132 mild hyponatremia. His urea is 12.6 والنورمال 2.5 7.8. طبعا هذه شوية عندنا مشكلة بالرفرنس او بالنورمال فاليوز او باليونتس اللي نحسب بها الانفستيجيشنز. تعرفون انت مصادرنا كلها احنا الديفيدسون يعني هي انجلش، والانجلش دائما يعتمدون على الملي مول مو على الامريكان تاب الملي جرام، واحنا اكثر شيء متعودين على الملي جرام، فلازم نتعلم شلون نحول من الملي مول للملي جرام. يعني بديوريا مثلا نضربها بستة فالكرياتين يعني تقريبا ينقسم على الاقل حدود 100. ف هنا البديوريا بنضربها 12 بستة 12 يطلع تقريبا 70، صور هذا يطلع حدود 75. فالبديوريا نورمال هي 40 to 45. اذا البديوريا از انكريزد، سيرم كرياتينين also 165 والنورمال فاليو 60 to 100 ملي مول، وبالملي جرام تقريبا اب تو 1.2 ميل ملي جرام بر ديسيليتر. فاذا مايلد انكريز ان بلاد يوريا سيرم كرياتينين وذ مايلد ريدكشن ان سيرم صوديوم. اوكي هذا بالنسبه للبلاد يوريا. فاذا بالنسبه للرينال فيلر لقينا عنده رينال فيلر بس مو ذاك السيفير رينال فيلر يعني، فلازم نشيك الهارت. سوينا اي سي جي اند ايكوكارديوغرافي. اي سي جي ساينس ريذم اند نورمال نو ادد نو اني اذر اد ابنورماليتيز. والايكوكارديوغرافي اللي كان عندها ثيكند فينتريكولار وول. طبعا ثيكند فينتريكولار وول موست لايكلي ديو تو لونج ستاتيك، ممكن تكون ديو تو لونج ستاتيك هايبرتنشن. الهايبرتنشن تعرفون ضغط يسلط على الهارت، اي واحد مثل ما عنده مثل ما العضله شلون يبني العضله شلون هسه واحد يسوي كمال اجسام يريد يبني العضله يسلط ضغط عليها تصير العضله بها هايبرتروفي. فاذا اذا الليف فنتركل اذا قدامه برشر لفتره طويله فيصير عندكم اغلب مرضى الهايبرتنشن عندهم مالد او ليف فنتركل هايبرتروفي. طبعا الليف فنتركل هايبرتروفي يسوي لنا طبعا اكو دايستوليك ديس فانكشن، يعني مثل ما قلنا احنا عندنا الهارت في سيستوليك فانكشن ودايستوليك فانكشن. سيستوليك فانكشن هي الكونتراكشن والدايستوليك فانكشن هي الريلاكسيشن، واثنيناتهم امبورتنت. اذا صار عندي مشكله بالسيستوليك فانكشن طبعا راح يسوي سيستوليك هارت فيلر، القلب ما يقدر يضخ دم بكميه كافيه. واذا عندي دايستوليك ديس فانكشن الهارت ما راح ينملي،
راح يرجع باك بريشر وين على الليفت اتريوم ويرجع للبلمونريز ويصير عند المريض دسنيه ويصير عنده الهارت فيلر. عندنا سيستوليك اند دايستوليك هارت فيلر از وي ديسكاست بريفيوس. هنا عندنا ليفت فنتركل هايبرتروفي بلس دايستوليك وديسفانكشن عندك ريستريكتيف ديفيسيت يعني الريلاكسيشن اوف ذا هارت از امبيرد والاجكشن فراكشن اوف ذا بيشنت از 40%. اجكشن فراكشن يعني ايش قد يضخ القلب من الدم اللي موجود عنده. وطبعا يعني another more or less is like the stroke volume. سواء echocardiography تقيس ال left ventricular end diastolic at the end diastolic تقيس ال volume of the left ventricle وتقيسه at the end of systole وتشوف ورا السيستول ايش قد طلع من قد هذا. مثلا هو خلينا نقول هو الفوليوم كان ب 100 مل ورا الـ ورا الـ ورا الـ ورا ما كمل السيستول بقى ب 60. زين فايش قد الاجكشن فراكشن ايش قد ضخ من عنده ضخ 40%. المفروض نورمال فاليوز اوف اجكشن فراكشن از اراوند 60% اند ابوف. ف 40% means mild to moderate systolic dysfunction. فإذا أنا عندي heart failure systolic and diastolic dysfunction. طبعا دائما احنا ك approach to a disease دائما نحاول نفكر ب single pathology. هسه لقينا عندي mild renal impairment ولقينا both systolic and diastolic heart failure. لقينا two causes of edema in the same patient. نحاول نربط شنو الديزيز اللي طبعا نشوف هسه الليفر other liver اكو liver problem شيكنا الليفر فانكشن تيست الالبومين از لو. الالبومين از لو 26 طبعا نورمال 35 تو 50 ملغ بر ديسليتر. الكلاين فوسفاتيز از نورمال اند ذا ليفر انزيمز ار وذين نورمال ليميت. اذا اني الالبومين صحيح الالبومين قليل بس الالبومين شكله مو من مشكلته مو يم الليفر ما جاي من الليفر سكريت البومين فورم البومين. ف the loss of albumin through the kidneys is responsible for this hypoalbuminemia. But this is not a liver disease. إذا ريت نشوف نفروتك سيندروم سوينا general urine dipstick for protein طلع 4 plus طلع lot of amount of protein secreted appropriately in the urine. إذا أنا عندي protein urea وعندي طبعا other important urine investigation هو ال urine protein creatinine ratio واللي هو طبعا طلع عندك 788 والنورمال فروم 0 تو 30. فاذا انا عندي بروتين سيجنيفيكانت بروتين يوري. فانا عندي هسه رينال امبيرمنت عندي فيتشرز اوف نفروتك سيندروم وعندي فيتشرز اوف هارت فيلر سيستوليك اند دايستوليك. حاول اجمع لان كلهن بسنجل ديزيز. هسه الطبيب دائما من يشوف مالتيبل ساينز اند سيمبتومز تراي يور بيست to make a single diagnosis rather than two diseases at the same time. يعني دائما نفكر بديزيز واحد يسبب لك multiple symptoms and signs. So what is the link؟ حولوه للنفرولوجيست باعتبار انه هو نفروتك سيندروم و renal impairment و cardiac impairment يعني ممكن يكون related بس يعني الفكرة الرئيسية انه ما دام عنده بروتين يوريا و renal impairment most likely pathology is renal and the others are secondary to renal dysfunction. طبعا approach of nephrotic طبعا how to approach the patient with nephrotic syndrome. ايش سوى ابو النفرولوجي؟ طبعا هو انا عندي هنا nephrotic syndrome يعني عندي proteinuria hypoalbuminemia and generalized edema. What are the pathology of the nephrotic syndrome؟ طبعا باثولوجي اوف طبعا المشكله عندي بالجلوميرولر. تعرفون الجلوميرولس هي الفانكشنال يونت اوف ذا كيدنيز. فدائما النفروتك سيندروم هو يعني اب نورمال جلوميرولر ديزيزز. مشكلتنا عندي بالجلوميرولس الجلوميرولس شود نوت فلتر البومين. طبعا اما انه وات ار ذا كوزز اما انه يسوي لك بالرينال فيلر فلتر كان بلوك ان رينال فيلر ويصير عندك لو جلوميرولر فلتريشن ريت. ذني ممكن بالرينال فيلر يصير عندك
low glomerular filtration rate. وبالنفروتك سيندروم يصير the abnormalities of the glomerulus that cannot keep albumin. They filter albumin. المشكلة عندي بالفلتريشن، أنا يصير عندي filtering of albumin، فالالبومين راح يطلع باليورين. زين؟ فالنان الفلتر كان ليك بروتين أو ار بي سي، فيصير عندي هيماتوريا اور بوث. ما اثنين ممكن يصير عندي ليك اوف. طبعا الار بي سي تشوفها بالجنرال، تسوي جنرال يورين الار بي سي تلاقيها يعني 1 تو 2 اند يوجوالي كمز نوت فروم ذا جلوميرولس، از فروم ذا لور داون ذا جلوميرولس، يعني ذا لور يورين تراكت. بس ذا جلوميرولس كان ليك وين ذير از دامج جلوميرولار دامج، ات كان ليك بروتين اند ات كان ليك ايفن ار بي سي. الار بي سي من تطلع راح تصير شويه يعني اب نورمال من الجنرال يورين، من تفحصها تشوفها اب نورمال لانه جايه من الجلوميرولس، الشكل مالتها صاير اب نورمال. فمن يصير عندي دامج للجلوميرولس راح يصير ليك اوف بروتين اند سم تايمز ليك اوف ار بي سي اند ايفن وايت بي سي، فتشوفهم طلعن باليورين از ا كاست. فانا عندي مشكله بالفلتر، فلتر بيكوز اوف الجلوميرولس هي الفلتر، المفروض انه الجي اف ار طلع لي بالفلويد، طلع الصوديوم، طلع البوتاسيوم، طلع اذر يوريا كرياتينين، يعتبر كله يروح لل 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 للفلتريت عدا البروتينز اند ار بي سيز اند وايت بي سي بروتينز اند سيلز شود نوت بي فلتر، المفروض ما تروح بالجلوميرولار فلتريت. اذا صار عندي جلوميرولار دامج لان راح يطلع بالفلتريت وراح يسبب لي الكونسيكونسز اوف نفروتك سيندروم رينال ديزيز. هذه طبعا picture of the glomerulus and the, what we call it food processes is under electron microscopy. عندنا causes of طبعا يجي يدخل fluid بالafferent arteriole ويصير بي filtration ويرجع الafferent arteriole ويروح للproximal يروح الفلترات يطلع الجلومينا فلترات يروح للproximal convoluted tubules loop of Henle ويرجع للكولكتنج داكس وبعدين ينطرح باليورين. فتصير له بروسيس اوف فلتريشن ري ابسوربشن اند سكريشن، يعني تاخذيها طبعا من اليورينري موديو الفلتريت اللي يطلع من طبعا ما بيه المفروض البومين وما بيه سيلز، يطلع من الجلوميرولس يروح للبروكسيمال كونفوليوتد تيوبولز يتعرض، مو هذا الكل لازم يصير بيه ري ابسوربشن قسم من الووتر اند سبستانسز الالكترولايت يصير بها ري ابسوربشن، و بالبروكسيمال كونفوليوت تيوبولز موستلي بالاسيد بالليمبوف اللي يصير بها ري ابسوربشن بالكولكتنج داكس، واكو مكانات يصير بي سكريشن بالعكس يرجع مره ثانيه اكو سبستانسز بالبلازما ترجع سكريتد للكيدنيز. ذا فانكشنز اوف الجلوميرولس هي الفلتر فلتريشن بالجلوميرولس. فإذا صار هذه طبعا الفوتو بروسيسز اللي موجوده طبعا هذا الكترون مايكروسكوب بيكتشر، فدائما المفروض اكو كوندنس بحيث ما تسمح بمرور اللارج بارتكلز لايك البومين اند سيلز، بيصير بها دمج هذا يخلي راح يصير ليك فلتر، الفلتر راح يصير بي ليك، من صار دمج بالفلتر الفلتر راح يصير بي ليك وراح يطلع عند البروتين باليورين وراح يسوي لي نفروتك سيندروم. Pathological correlation is the key. فطبعا site of glomerular injury determine the clinical presentation. وين ال clinical injury؟ ودائما بالنسبة للكيدنيز glomerular diseases are usually immune mediated. Usually deposition of immunoglobulin in the kidneys هو اللي يسوي لي glomerular diseases. وال clinical presentation يعتمد على وين يصير ال accumulation، وين يصير الانجري، وين يصير الانجري باي ذا immunoglobulin، whether it is subepithelial او in the glomerular basement membrane او subendothelial or in the mesangium، اي مكان ذني وين يصير به راح يطلع عندنا clinical different type of glomerular diseases. هو طبعا الانجري could be primary or secondary، ممكن primary without any يعني previous underlying cause or secondary most likely secondary to diabetes mellitus. Diabetes mellitus is a very common is the most common cause of renal impairment and renal failure and through a secondary mechanism not a primary.
Others are like مثلا minimal change disease, membranous nephropathy, then يسوي لك primary disease, primary immune mediated diseases. The immune complex deposition will antigen antibody circulating abnormal factors, abnormal proteins, اللي هو راح ناخذ مثال عليه بمحاضرتنا اليوم هو الاميلويد. ممكن abnormal protein يصير يقعد على الجلوميرولار بيز ميمبرين ويخرب لنا الفلتر فيصير leak of proteins فيسوي لنا الكلينيكال فيتشرز. حسب السايت مثل ما قلنا سايت اوف انجري هي اللي راح تحدد لنا التايب اوف نفروتك اوف نفروتك. ممكن بالبودوسايتس اذا صار سب اندوثيليال دامج الكومن ابنورماليتي وات وي كول ات مينيمال تشينج جلوميرولونيفرايتس. المينيمال تشينج جلوميرولونيفرايتس هي الجلوميرولونيفرايتس راح تشوفوها اكثر شيء يصير بالبيدياتريكس. يجي الطفل عنده جنرالايزد ايديميا بروتين يوريا وهايبو البومينيميا عادة ممكن يكون سيلف ليميتنج او ممكن تريتمنت وذ ستيرويدز وود. هذا اسمه مينيمال تشينج من تسوي له تاخذ له رينال بايوبسي وتشوفه باللايف مايكروسكوبي ما تشوف ابنورماليتيز. اكثر شيء تشوفه اذا سويت له الكترون مايكروسكوب تشوف فيوجن اوف فوتو بروسيس. باللايت مايكروسكوب بالاكزامينيشن العادي ما تشوف شيء ولذلك سموه مينيمال تشينج ديزيز. او ممكن طبعا الابيثيليال ما تصب سب ابيثيليال ديبوزيشن اوف ويصير فيوجن اوف فوتو بروسيسز. او ممكن سيجمنتال فوكال سيجمنتال جلوميرولوسكليروسيس من اسمه فوكال سيجمنتال مالتيبل فوساي اند مالتيبل يعني فوكال اكثر من مكان وسيجمنتال اكثر من سيجمنت جلوميرولوسكليروسيس او ممبرينس جلوميرولونيفرايتس يصير بالممبرين. ممكن ديبوزيشن اوف ايمونوجلوبولين تسمى ممبرينس نفروباثي. These are the primary cause. طبعا راح تاخذوها بالنفرولوجي in details وموضوع الجلوميرولونيفرايتس is a very difficult subject. حتى من راح تاخذوها بالنفرولوجي والكلاسيفيكيشن مالته is a very difficult subject. بس احنا نعطيكم فكره انه هسه هنا المشكله وين حتى تفهمون الباثوفسيولوجي. انا صار عندي deposition of immunoglobulin خرب لي الفلتر. وين الديبوزيشن؟ وين شو يسوي مكان ديبوزيشن؟ راح يسوي لي different مثلا sub endothelial, sub epithelial, mesangial. وين يقعد هذا الابنورمال بروتين او الاميونوجلوبولين؟ وين راح يقعد ويخرب لي الفلتر؟ راح يسبب لي الباثولوجي. Secondary causes especially diabetes mellitus. Another cause هو الاميلويدوسس. احنا ماخذين الاميلويد از يعني از كريتيكال طبعا حتى يعني to show you the multiple mechanisms of diseases or approach of a clinical case, although it is a little bit rare in comparison with other causes, especially the diabetes mellitus as a cause of secondary glomerular diseases. Minimal change, you can take the light microscope, كل شيء ما تشوف بالإلكترون مايكروسكوبي تشوف الفوتو بروسيسز وتشوف changes اللي موجودة بالإلكترون مايكروسكوبي. فمن اسمه minimal change لأن بالإلكترون مايكرو بالمايكروسكوب العادي باللايت مايكروسكوبي ما راح تشوف ذاك السيجنيفيكت. minimal changes راح تشوفها. الفوتو بروسيسز البودوسايتس أو الفوتو بروسيسز راح يصير بيها destruction of the photo processes راح يصير leak of albumin and protein. طبعا الباثوجينيسيس is unknown circulating factor damaging the podocytes. يصير damage to the podocytes. No immune complex deposition in light microscopy and immunofluorescence. This is what we have seen. This is also destruction of photoprocessors. This is the green picture of immunofluorescence. شوفون يعني non-immunofluorescence deposition. Okay. هذه يعني بالنسبة لل one type of. إحنا هنا قلنا بس أنت نفكر عن موضوع المينيمال تشينج ديزيز. بس هو مو موضوعنا مو هو الديفرنشال دايجنوزز لانه هذا مريض اولا كبير بالعمر ثانيا عاده المينيمال تشينج ديزيز يصير بي اديما يصير بي بس ما يصير بي هايبرتنشن. هايبرتنشن اند رينال امبيرمنت از يوزوالي نوت ا بارت اوف نفروتيك سيندروم. ومن يصير نسوي للمريض لازم نسوي له رينال بايوبسي تو كونسيدر اذر كوزز. ذيس بيشنت از هايبرتنسيف has heart failure, evidence of heart failure, فلازم ندور على فشي يجمعهم ذني كلهم. The most likely يجمعهم ذني كلهم هو الاميلويدوسس.
الأميلويد هو عبارة عن insoluble fibrous protein aggregate sharing specific structure trait والبيتا ريليتد شيت. طبعا occurs arise from protein is an inappropriately folded naturally occurring soluble proteins. وطبعا يصير ب post translation modification it can interact with one or another or other cells other cell component يسوون insoluble fibrils. وهذه طبعا هاي insoluble fibrils يصير بها deposition in certain organs. ممكن يصير deposition بالهارت, deposition بالكدنيز, بالفات. وطبعا ب many types ال AA و AL. انا الامبيلويدوز الصراحه يعني ما راح اطلب تفاصيلها ولا راح بس مجرد اعطيكم فكره عليها, بس ما راح يعني اطالبكم تفاصيلها لانه هي little bit difficult, بس اعطيكم فكره عليها واريد اشوف شلون يصير الرينال دامج, ومن يصير الرينال دامج الباثوفيسيولوجي شلون راح يطلع لنا الكلينيكال فيتشرز and how we approach and what are the complications and how we deal with each complications. فمن خلالها من خلال الاميلويد راح اخذكم يعني ناخذكم يعني برحله through the approach of renal diseases. عندكم two mechanisms of organ dysfunction in amyloidosis. طبعا ممكن يصير عندك accumulation, اما انه يصير destruction of the of the tissues through the insoluble fragment of or variant or folding of intermediate type, او يصير self aggregation ويصير be accumulation in the tissues ويصير عند التشو دامج. التشوز قلنا ممكن many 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 organs in the body especially the kidneys, liver, heart and the fat tissues. الرينال amyloidosis اذا صار عند الاميلويد بروتين deposition in the kidneys ويصير عندي بالجلوميرولار بيزمنت ممبرين ديبوزيشن, ما يصير بالجلوميرولار بيزمنت ديبوزيشن يصير بودوسايت ديتاتشمنت اند يصير ديستركشن اند بود اوف ذا بودوسايت. طبعا الفلتر راح يصير ب ابنورماليتي راح تعبر البروتين بتطلع عند ابير ات ويل بي فلتريتد اند ات ويل ابير ان ذا يورين, فيصير عند بروتين يوريا مثل ما قلنا بروتين يوريا راح تتبع لي هايبو البومينيا, والهايبو البومينيا راح تقلب بلازما اونكوتيك بريشر راح تسوي لي اديم. These are the main features of. بالإضافة طبعاً plus minus hypercholesterolemia as a combination of nephrotic syndrome. طبعاً the causes of nephrotic syndrome in general قسم إلى condition which are not associated with impaired cardiac function. يعني cause of nephrotic syndrome without impairment of cardiac function like minimal changes مثل ما قلنا بيها membranous nephropathy, focal segmental glomerular sclerosis, IgA nephropathy. IgA راح تاخذون طبعا different types of nephropathy, IgA nephropathy another cause of nephrotic syndrome with normal cardiac function. Condition which may cause impaired cardiac function اللي هي ال systemic lupus erythematosus ال SLE او داء الذئب الاحمراري اللي هو طبعا يضرب اللي هو autoimmune disease especially in females at most likely at their teenage group, بس طبعا no age and no sex is exempt, بس this is the most common تقريبا 9 to 1 female to male ratio. يصير multi systemic diseases, ممكن يضرب الهارت, ممكن يضرب البرين, ممكن يضرب البرفرال نيرز, ممكن الكيدنيز most likely طبعا والmost common cause most likely important cause of death were renal impairment. يبدي ممكن nephrotic syndrome او ممكن نفرتك يعني inflammation plus renal impairment. Diabetes mellitus is a very important cause مثل ما قلنا. Amyloidosis is also can affect the heart and the kidneys. Now how we target the investigation نشوف نشيك إذا عندنا SLE دائما عندنا antibodies circulating antibodies like anti-nuclear antibody ممكن نشيكهم نشوفها. Anti double stranded DNA antibody بالنسبة لل SLE. نسوي abdominal ultrasound نشوف the size of the kidneys. نشوف any obstruction. نسوي إذا أكو lower down obstruction راح يصير what we call hydronephrosis and هذا تشوفون اليوريتر متوسع والرينال pelvis متوسع لأنه أكو distal obstruction. أو نشوف أكو destruction of the kidneys يصير عندنا مثلا small size أو stone أو cyst بالkidneys. The abdominal ultrasound is very important for assessment of renal function.
الاميونوجلوبولين طبعا مثل ما قلنا سب تايب سيرم اند بلازما الكتروفوريسس حتى تشوفون السب تايبس اوف اميونوجلوبولين ذات مي سبيشالي ذا اميلويد بروتين وال تشيكون اليورين وعند السيرم فور ذا بارا بروتين اللي هن الاميلويد يعتبروه بارا بروتين ف it is either part of IgG kappa فهذا يسوي ممكن تشيكه بالسيرم او تشيكه بالبايوبسي ان جنرال فتشوف هو بارا بروتين اللي هو الاميلويد. طبعا الدايكنوزز اوف اميلويدوسز از يوجوالي فروم بايوبسي. فد بلاد تيست يجي يقول لك مثلا اني يعني سبيسيفيك فور اميلويدوسز. الكلينيكال فيتشرز سجستف بات نوت دايكنوزز اذا شكيت لازم تسوي بايوبسي. ممكن تاخذ بايوبسي من السبيسيفيك اورجان اللي هي مثلا مثلا اذا ضرب الكيدنيز ناخذ رينال بايوبسي او ممكن ياخذون ابدومينال فات بايوبسي. فالديفينيت دايجنوزيس هو الاورجان بايوبسي. If it is involved the kidneys usually do renal biopsy. If other organs are affected you may have one difficult to perform renal biopsy especially if the kidneys is distracted. You may use the abdominal fat biopsy. هم يصير بي accumulation بالabdominal fat وهم يطلع عندك نفس الكلينيكال فيتشر. هذا مريضنا سوينا له diagnosis طلع عنده اي type of AL amyloidosis. طبعا الاميلويدوسيس هو يعني يبدي مونوكلونال طبعا بلازما سيلز تفرز ان ابنورمال وبارا بروتين immunoglobulin فري لايت chains ويتحول مثل ما قلنا الى فيبرلز وهذا الفيبرلز راح تتحول الى تصير بي اكيوميليشن ان ذا بودي ان ذا بودي اورجانز التيشوز فيصير بي عندنا تيشو دامج ثرو ذا اورجان ريسبونس. فهذه التوكسيستي سبيكترم اوف اميلويدوسيس. مثل ما قلت لكم انا هذه التفاصيل ما هالقد يعني بس اريدكم تطلعون عليها لان الاميلويدوسيس ليتل بيت ديفيكلت سبجكت فور يو بس راح تاخذون ان شاء الله بالمراحل القادمه. التريتمنت طبعا هو there is no specific treatment or very difficult to treat such a patient. تعتمد على الاميلويد تايب. اذا secondary treatment of the طبعا اكو عندنا بالاميلويدوس primary وسكندري. اذا secondary treatment of the underlying cause طب ممكن تكون اميلويدوس ممكن تكون after specialty suppuration like مثلا chronic osteomyelitis chronic suppurative lung disease lung abscess اذا لفتره طويله ممكن يسوي لك اميلويدوسيس. فاذا لقيت secondary causes بالنسبه للاميلويدوسيس you have to treat the underlying primary cause. اذا primary لا ممكن تحتاج كيموثيرابي with high dose cytotoxic treatment and even you may need autologous stem cell transplantation. طبعا الستيم سيل مثل ما قلنا الستيم سيل ترانسبلانتيشن يعني انت تاخذ يعني زرع نخاع عظم بس يعني اوتولوجس يعني تاخذه من نفس الشخص وتسوي له بروسيسنج وبيوريفيكيشن وتخلصه من التوكسيك سيلز وترجع ري امبلانتد. طبعا نحتاج الى بيولوجيكال ايج اقل من 70 طبعا بيولوجيكال ايج المقصود مثلا يعني المريض انه عمره اكو كرونولوجيكال واكو بيولوجيكال ايج. العمر مثلا واحد عمره 70 سنه بس اكو واحد اشوف عمره مثلا 70 سنه هو مال 50 سنه حسب الاندرلاينج باثولوجيز. فاذا تشوف البيولوجيكال ايج بي طبعا كالكوليشنز اذا اقل من 70 سنه والاميلويد less than two organs affected والاجكشن فراكشن مور ذان 45 these are an indications for the autologous stem cell transplantation may be appropriate. اذا واحدة من ذني ما تحققت this type of treatment should not be attempted. طبعا مثل ما تعرفون هذا مريضنا is not suitable because ejection fraction مالته قليل وعنده فلذلك is not suitable for this type and he given chemotherapy. طبعا الكيموثيرابي مالته ورا 6 شهور صار عنده hematological response but he feels unwell, developed diarrhea, weight loss, dizziness, nausea, increased edema. He's now unable to go to the bed. بدأت تشوف تطلع عنده the clinical features of amyloidosis on the tongue and on around the eyes. So لقيت عنده the blood pressure, hypotension in sitting, وبالstanding يقل بعد أكثر. فهذا صار عنده postural hypotension. Postural hypotension
most likely طبعا الاميلويد also it affect the peripheral nervous system فضرب الاوتونوميك نيرفس سيستم فصار عندي اوتونوميك dysfunction وهذا الاوتونوميك dysfunction سوت لي السمباتيك اند باراسمباتيك ما يصير عندي ادجستمنت during standing يصير عندي postural hypotension هاي نفسها ممكن يصير بالدايابيتس المريض صار عنده heart sound normal chest clear significant edema الصوديوم هنا بدا يقل بوتاسيوم زاد عنده اليوريا صعدت كلش هوايه والكرياتينين وصل 500 ملي بول بير لتر يعني حدود 5 ملي جرام بير ديسي لتر الجي اف ار جلومينال فلتريشن ريت نزل لل 10 مل بير مينت واللي هو نورمال المفروض اكثر اقل شيء 90 مل بير فنزل اند ستيج رينال ديزيز وصلنا من نزلنا ال 10 وصلنا الاند ستيج رينال ديزيز بايكربونيت از اولسو ديكريز صارت 15 ملي مول بير لتر البومين فيري لو 29 جرام بير ديسيليتر والنورمال اقل شيء 35 والهيموجلوبين از 9.2 جرام بير ديسيليتر ملي جرام بير ديسيليتر طبعا يعني 92 جرام بير لتر يعني معناها انه 9 جرام بير ديسيليتر معناها انه عندي انيميا فناو وي هاف بوستيرال هايبوتنشن انيميا اند ستيج رينال ديزيز هايبو البومينيميا هايبركاليميا اللي يعني تعرفون انتم بالرينال فيلر يصير advanced renal disease will develop hyperkalemia and acidosis metabolic acidosis and the evidence of metabolic acidosis because low bicarbonate. البوستيرال هايبوتنشن differential diagnosis مالته vasovagal مثلا واحد يقول لك postural hypotension عندها قاعد اوكي بس البريشر مالته من يقوم يدوخ ويوقع يصير because hypotension شنو differential diagnosis مالته؟ in this patient most likely autonomic dysfunction. الاذر differential vasovagal ممكن فوليوم ديبليشن واحد عنده دياريا فوميتنج ويت لوس فطبعا واحده من ولذلك مريض عنده مثلا مريض الابر جي اي تي بليدنج نريد نسوي له اسسمنت نريد نسوي له اسسمنت مريض الابر جي اي تي بليدنج نريد نسوي له اسسمنت نسوي له بوسترال تشيك البوسترال دروب مالته احنا طبعا باقي لنا تقريبا 10 دقائق حتى تتحولوا للكلاس روم ب 12 و45 دقيقه الامتحان مالتنا ف ممكن فوليوم ديبليشن مريض عنده ابر جي اي تي بليدنج يصير عنده لوس بس وحده لازم تشيك من البلد بشر تقريبا طوارئ لازم تشيك البلد بشر ان سيتنج اور ان سوباين اند ستاندنج بس يوقف تشوف البلد بشر مالته ينزل ويدوخ فايت از ا ماركر اوف فوليوم ديبليشن دايوريتكس اون ذا سيم ميكانيزم كوز فوليوم ديبليشن دياري ان ذا سيم ميكانيزم هيموريج وات ايفر ذا تايب اوف هيموريج وذر انترنال اور اكسترنال والاوتونوميك نيوروباثي لايك دايابيتس اند اميلويدوسيس ممكن يسوي لنا postural hypotension. The patient was admitted to nephrology unit. There is no obvious blood loss. Diuretics stopped. حاول ويا يطوف fluid 200 full mil of fluid challenge. There is no benefit. The blood pressure is still low. The patient has already edema. So the patient they have to start hemodialysis. والهيموداليزز مثل تعرفوها يعني الغسمة كي مشين غسيل الكلى هذا المشين اللي تشوفوها قدامكم هذا يربطوه بأي بي شنت يعني يربطون ارتري بين ويجي اكسترا كوربوريال ياخذ الفلويد هذا فلتر يجي ياخذ يجي لاين ياخذ البلد من الـ من الـ من الارتري من الـ من الارتري وياخذ يسوي له فلتريشن كانما مار بالكيدنيز هذا الفلتر والفلتر بي تو كاونتر كارنتس البلد يمشي باتجاه واكو سيمي بيرميبل ممبرين فلتر بيناتهم وفلويد يمشي بعكس الاتجاه مال البلد اللي البلد ويا الفلويد ينطه يعني يتمزج عن طريق السيمي بيرميبل ممبرين طبعا الار بي سي سيلز البروتينز المفروض ما تعبر لانه يعني فتحات الفلتر قليله من اللي يعبر يتبادل بين البلد وبين الفلويد مثلا اليوريا الكرياتينين التوكسيك ماتريال الالكترولايت اذا زايد البوتاسيوم اذا اكثر كونستريشن بالبلازما طبعا تكون تتحرك اكوردنج تو كونستريشن جراديانت فراح تتخلص من الاكسترا بوتاسيوم راح الصوديوم يرجع للنورمال وراح نتخلص من التوكسيك ماتريال من اليوريا من الكرياتين كذا راح نتخلص من عندها ثرو ذيس از ذا دياليسيس ماشين طبعا هذا الدياليسيس هذا نسميه دياليسيت فلويد ويمشي هذا الفلتر هنا الشغل كله يصير هنا بالفلتر ويروح لهذا المشين تدفعه يروح للفلتر ويرجع للمريض مرت الثانية يخلصه من التوكسيك ماتريال يرجع للمريض This is the principle of hemodialysis Blood pumped around a circuit Remove fluid and toxins Clear blood return to the unit طبعا
يعني تقريبا حدود 300 مل يبقى بالسيركت. يعني فلذلك المريض ممكن يصير عنده مالد هايبوتنشن، بس بعدين طبعا هاي 300 مل ترجع للباد اند اوف سيشن، ترجع للمريض. المريض هنا بيشنت بيكيم كونفيوزد ان هايبوتنسيف اون هيموداليسيس، حاولوا انطوا فلويد، وقفوا الانتي هايبرتنسيف، حاولوا انطوا البومين تو نورمالايز سيرم البومين، دي تشيك ذا هارت فانكشن، ستارت وذ هيم وذ نيوتريشن. طبعا النيوتريشن اوف ذا بيشنت وذ اون هايبو البومينيك، ممكن تستخدم اذا المريض تايرد وما يقدر ممكن تستخدم النيزو جاستريك تيوب، او ممكن من الاستومك يعني جاستروستوم تيوب، بدول النيزو جاستريك فيدينج، و the patient is deteriorating and after 6 months he collapsed at home, they admit to renal unit. طبعا هو بقى على regular hemodialysis، المشين مال hemodialysis المريض يخلوه على hemodialysis 2 to 3 times per week according to the clinical situation of the patient. كل اسبوع يروح مرتين او ثلاث مرات يسوي hemodialysis for 4 to 6 hours وبعدين يرجع للبيت. This patient is progressive course, admitted to the renal unit after 6 months, has the chest pain on exertion and exacerbated by dialysis. He is unable to tolerate last session of hemodialysis. Now his blood pressure is getting worse, his hypotension pulse rate is increasing. Now his jugular venous pressure is elevated and edema is increased, and ECG shows small volume complexes. طبعا small volume complexes ممكن تصير بال هذا طبعا this is هذا بداية المرض. كان عنده بالعكس large complexes يصير عنده الاميلويدوسيس والريستريكشن باترن، يصير عنده او development of pericardial effusion. تشوفون small واحدة من differential diagnosis of low voltage ECG، يعني ممكن obesity او ممكن COPD، يعارض انتقال اشاره يعني اشاره الكتريكال فورسز اوف ذا هارت تو ذا سكن، السيرفس ريكوردينج هو الاي سي جي، او موجود عنده فلويد سبيشال ذا بريكارديال فلويد. وطبعا والبرفون بريكارديال فيوجن از ون اوف ذا كومبليكيشن اوف ريتال فيلر. فهنا صار بالعكس، صار عنده لوكس لايك سمول سايز. شوفون small QRS complexes. This is most likely either position يعني pericardial effusion فتشي يمنع الانتشار الإشارة الكهربائية من الهارت، most likely pericardial effusion أو اللي هو طبعا one of the common complication of renal failure. ونشوف مرضى renal failure definitely diagnose with echocardiography، ونحتاج إذا طلع عندنا راح نسحب الفلويد. هنا هذا الايكوكارديوغرافي، طبعا هنا المريض الايكو سيجنيفيكانت ثيكنينج اوف انترفيل. طبعا بالمناسبه صوره الايكو اللي تشوفها اذا تعود نفسك عليه دائما الايكو مقلوبه يعني ابسايد داون، يعني بين الجوا الاتريا والفوق الفنتريكلز. هذا ليفت اتريوم، هذا ليفت فنتريكل، هذا الميترال فال، هذا رايت فنتريكل، هذا رايت اتريوم رايت فنتريكل، اند ذيس از ذا ترايكسبيد فال، ذيس از ذا انترفنتريكلر سبتم. تشوفون طبعا تقيسون، تشوفون هذا بس بالدايستول، وهذا طبعا انت نورمال بيشنت، and this is patient with amyloid deposition. تشوفون dilated both atria، الاتريا dilated. ليش dilated؟ لانه الفنتريكل شوفوا شلون thick wall، شوفوا الدايستوليك dysfunction شلون تسوي. فالاتريا حتى يطلع البلد من عندها يروح للفنتريكلز، هنا الفنتريكل thick wall ما راح يدخل لها بسهوله، فيصير باك بريشر على الاتريا، فيرجع يصير اتريال دايليتيشن، ويرجع الفلويد لللانج فيسوي لك بالمناري اديما ايفن سام تايمز وذ ذا نورمال اجكشن فراكشن، ولهذا نسميه دايستوليك هارت فيلر. بس هنا الاميلويد ديبوزيشن يعطيك في السبيكتكلز كانما فد شيء يعني يلمع الانترفنتريكولار سبتم، بالاضافه الى سيمتريكال تيكنينج اوف ذا انترفنتريكولار سبتم هايبرتروفي. ذيس ار ذا ايكوكارديوغرافيك بيكتشر اوف اميلويدوسيس. طبعا المريض ممكن راح تو ديفلوب ديفرنت تايبس اوف اريثميا سبيشلي اتريال فيبريليشن. هي واز جيفن لودنج دوز اوف ديجوكسين، تعرفون يعني
نستخدمه بالهارت فيلر وذ اتريال فيبريليشن عاده بالانديكيشن مالته. شاف قبل يستخدم كل شويه للهارت فيلر اني تايب اوف اديما. حقيقه هو عشبه معروفه انه استخدموها يعني قديم الزمان، كانوا يعرفون يشوفوها انه تقلل الاديما، فكانت الاستعمالات كل شويه بالهارت فيلر. هسه المين انديكيشن هو ادفانس هارت فيلر وذ اتريال فيبريليشن، otherwise it has very limited use because of narrow therapeutic index. الفرق بين الدايجنوستيك وبين therapeutic index is low. طبعا هنا the condition of the patient is deteriorated وصار عنده ديجوكسين توكسيسيتي، و طبعا تكون الهالف لايف مالته 36 hours، واذا صارت kidney disease 4 to 6 days. ولذلك دائما اذا صار عندنا رينال فيلر الديجوكسين either try to be avoided او انه نسوي له modification according to the GFR. يعني صراحه نحتاج نعطي مره مرتين بالاسبوع اذا احتاجنا. ف because it has a very large volume of distribution والتوكسيسيتي مالته الثيرابيوتيك دوز والتوكسيك دوز از ار ليتل بيت يعني نير يعني احنا الدوز نستخدم تقريبا ماكسيموم دوز 2.25 والتوكسيك دوز 0.5. يعني بس مجرد ان اذا الثيرابيوتيك دوز حبايه التوكسيك دوز حبايتين. عشان على الباراسيتامول مثلا الثيرابيوتيك دوز مالته 8 حبايات والتوكسيك دوز مالته مثلا 40 حبايه، فاكو فرق هوايه بين الثيرابيوتيك وبين التوكسيك دوز. بينما هنا الثيرابيوتيك دوز تقريبا مقاربه جدا للتوكسيك دوز. يو هاف تو مونيتور ات سبيشال ان بيشنت وذ رينال فانكشن اند سبيشال توكسيسيتي انكريز وين ذير از هايبوكاليميا. دائما يقول لك حرف الدي وحرف البي البوتاسيوم، فعكس اذا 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 قل البوتاسيوم تزيد التوكسين توكسيسيتي. ف يعني يوجوالي ديجوكسين توكسيسيتي اكر سبيشال ان بيشنت وذ اميلويدوسيس بترتبي. طبعا البيشنت مالتنا هذا الناتشرال هيستوري ديث افتر 2 مانث ذي فاوند ديث بيكوز اوف كاردييك فيلر. طبعا اني هسه احنا ان شاء الله محاضرتنا خلصت. عندنا عندكم تقريبا بعد 4 دقائق تروحوا لي للكلاس روم، عندكم امتحان.